ولایتو بجام غدیر خوم ناتخلیشی د علم شربتنا ایران کوم ناتخلیشی ولایتو بجام غدیر خوم ناتخلیشی د علم شربتنا ایران کوم ناتخلیشی په حکم د الله په پیسې د بیت الله بلغ په حکم جمع شوا حجیانو قافله فرمان مبارک رسول اعظم ناتخلیشی ولایتو بجام غدیر خوم ناتخلیشی رسول نے داکا خلقو ما د پیژنو کنا تاسو نفسو نیزه اختیار لرم او یو کنا د ما د باد اوبا د ما د باد اوبا علی زغم ناز خلیشی ولایتو بشا غدیر خوم ناتخلیشی رسول ویچا مولایم دا علی دی مولا دا ما دا باد ټولو مسلمانو دی پیشوا په حج کې د اوبا چاہے زمزم ناتخلیشی ولایتو بجام غدیر خوم ناتخلیشی ماشاءاللہ ماشاءاللہ علی تا مبارک ورکو حجیانو قافلے چمو رسول پاک اللہ فرمان من لے دے خیمہ چشوانا سبا اوبا امام ناتخلیشی ولایتو بجام غدیر خوب ناتخلیشی رسول پا حکم جوڑو چپالانو نا ممبر چا خلقو ناہر نشی محبانو دا ممبر اعلان جانشینی رسول پیغام ناتخلیشی ولایتو بجام غدیر خوب ناتخلیشی مبارک کے مخ کی ہوں اکابر اصحابان یو بلنا مخ کی گی بخن بخن کی خشان ابو تراب اوبا اہد محکم ناتخلیشی ولایتو بجام غدیر خوم ناتخلیشی بیا دین تکمیل آیات شولو نزل پا پیغمبرا تمام شو نعمتنا پا اعلان دا شیر حیدرا ولایت کے دا علیوی چوکر ولایت کے دا علیوی کوثر جم ناتخلیشی ولایتو بجام غدیر خوم ناتخلیشی کا غواری پاکیزہ اوبا جام ڈاکی دا شربتا بیا علم دروازی شہر سارا ولارا قربتا نہرون جاری دی نہرون جاری دی دولا سمنا اتخلیشی ولایتو بجام غدیر خونا اتخلیشی بسم اللہ ماشاءاللہ افسوس دے تخپل اوہد سارا ونشوا وفا افسوس دے تخپل آہد سارا ونشوا وفا یا چوکا سانو جوڑ کو سکیفے کے خلیفہ اوسوب صاحب نظیرہ اوسوب صاحب نظیرہ طلاب شام ناتخلیشی ولایتو بشا غدیر خوم ناتخلیشی صلوات अस्सलाम वालेकुम दोस्तों, आप देख रहे हैं मोहम्मद नबी चैनल। इस चैनल को सब्सक्राइब करें, बेल आइकन को दबाएं ताकि हमारी नई आने वाली वीडियो सबसे पहले आप तक पहुंचे। शुक्रिया।